شادی نشاد یارتان با دوستان گرامی مخلصان فوتبال و همچنین تماشابینان با تلویزیون ورزش. اینک مرحبا با بازی‌های جام جهان 2026 بازی‌های انتخابی جام جهان است و امروز در ورزشگاه مرکزی شهر دوشنبه محض در همین جایی که ما قرار داریم مسابقه فوتبال شروع می شود. تاجیکستان در برابر دسته منتخب اردن در اینجا بازی اولین خود را در بازی‌های جام جهانی سال 2026 می‌گذراند و ما شما اینجا آمدیم که با هم در این باره صحبت کنیم. خوب بیاد صدای مخلصان علاقه اینجا حالا که تقریبا 50 دقیقه دیگر تا آغاز بازی است شنیده می شود و چون همیشگی مهمان ما انور میرزایف کارشناس فوتبال وطنی خارجی هستند که اینجا در برابر من ایستادند و امروز ما درباره فوتبال سخن میگیم. علاقه در فضای ورزش تاجیکستان یک هفته شد که ما در این باره حرف بزنیم و برنامه‌های زیادی علاقه منظور شما شدند. از این را حالا از انور با همون سوال سر آغاز میکنیم که از این بازی دسته منتخب تاجیکستان اردن شما چرا انتظار هستید؟ من اول که میخوام همه مخلصان فوتبال تاجیک رو با آغاز مرحله انتخابی مسابقه جام جهان 2026 تبریک گویم و چیزی که میگویم و چیزی من یک چندین بار گفته بودم این آغازی همون برنامه‌ای که ما داشتیم موضوع 26 از همین روز آغاز می شود و در آینده ما مقصدی ما چه ما با خود مقصد گذاشته بودیم با چمپیون جهان راحت گرفتن و این اولین بازی است و ما چی میخواهم از من آرزو دارم و نیت ما هم همین است که دسته ما در همین مسابقات خوب برآمد کند راحت گیرد و قسم نهایی که ما توانیم در بازی‌های نهایی در امریکا با دسته خود مخلصی کنیم. خب یعنی شما گفتید ازت که امروز غلبه میکنیم حتما. بله ما از وقتی که از سال 2016 ما همین برنامه رو ما طراحی کردیم ما در دل آرزو داشتیم و روز سال تا سال از بازی دسته های تیم ملی ما و تیم جوانان ما معلوم بود که تیم ما سال تا سال با پرقوتر شده است و برای همین من میگویم که بسیار یک در همین حالتی که ما هستیم با این دسته‌ای که ما داریم ما میتوانیم ما شرایط داریم که با چمپیون جهان راحت گیریم و برای همین من در این بازی فقط از بچه‌ها هم خواهش میکنم و آرزو هم دارم که در این بازی ما غلبه میکنیم و همین خیلی همه چیزی که میگن همه ستاره با ما نشون میدهد که ما امروز باید غلبه کنیم. تشکر زیاد دوستان گرامی. طور میبینید فضای ورزشگاه فضای فوتبالی است. هوا هم خیلی ساقید است. اون گرمی که امروز بود علاقه پایان رفت و باز بعد چند لحظه دیگر با فوتبال مطابق تر می شود و ما امید داریم که دسته منتخب تاجیکستان در این بازی پیروزی به دست می‌آورد. پیش از اون که باز بحث خود را درباره بازی امروز شروع کنیم همین را گفتنی هستم که ما در گروه جی حالا اینجا کارگردان هم به شما نشان خواهد داد با دسته های منتخب عربستان سعودی، اردن و پاکستان قرار داریم. برای چی؟ برای آنکه در نتیجه قرعه کشی همین گونه شد اما درباره دسته منتخب عربستان سعودی کم میگویند و البته گویا که بازی ها سر نشده دسته منتخب عربستان سعودی را در زینه اول میدونند. شما چی بگید؟ من چی گفتم میتوانم دسته عربستان سعودی یکی از دسته‌های پرقوت‌ترین در قاره آسیا میباشد و ما بسیار خوب میدونیم که او در اگر خطا نکنم 5 یا 6 بار در چمپیونات‌های جهان 6 مرتبه در بازی‌های نهایی چمپیون جهان بازی کرده است. برای همین هم دسته بسیار پرقوت است و برای چی ما فقط در بسیار سخن‌هایی که میگویند درباره عربستان کمتر میگویند من فکر دارم بسیار متخصص در آن فکرند که در تیم عربستان سعودی در این گروه جای یکم رو میگیرد اما این خیلی نیست. من باز هم میگویم که در وقتی بازی‌های انتخابی هر یک دسته نو بسات که هم دسته من فکر دارم پاکستان هم وظیفه فکر دارد که از گروه برآید. برای چی نه؟ برای که همگی مقدر بازی هم نیست و مقدر دسته‌هایی که مثال ببینن اونها هم فکر میکنن که ممکن در این بازی‌ها غلبه کنن و با بازی‌های عقلاً با بازی دور دیگر گذارن و برای همین هم من فکر دارم که در این 4 دسته که در این گروه ما هست دسته تاجیکستان و این 3 دسته دیگر اونها همشون با مبارزه برای برآمدن میکنن. ما خوبتر میدونیم که دسته عربستان سعودی از حساب هم مولوی و هم از حساب بازیگران خوب و هم از حساب چمپیونات برخوردشان آنها پرقوت‌تر هستند اما برای نگاه نکرده
این مسابقه است و در این هر چه شدنش ممکن است. من خودم فکر دارم که ما باید از جای یکم برویم. برای چی نه؟ دسته ما چندین سال که با این دسته یک جا ما با همین هیئت بازی میکنیم. مربی بعد نیست. دسته همین ساعت وقت همین تیم ما بسیار همین مستحکم شده است از حساب پسیکولوژی. من فکر دارم که باید آنها بازی خوب نشون دهند. گرچه که رقیبان ما بسیار پرقوت هستند. تشکر زیاد دوستان گرامی، چون درباره دسته پاکستان گفتیم و درباره اون خیلی چی گویم کم گپ میزنیم، اما در حد دسته منتخب پاکستان بعد اون که شناخته شدم در حیرت شدم. 4 نفر از دنیا، 1 نفر از استرالیا، 2-3 نفر دیگر از اروپا در حد این دسته بازی میکردن. یعنی از اون که شگر در نشست مطبوعاتی گفت، یعنی چی گفت که پاکستان هم آسانگذار نیست. پاکستان میخواد از اردن و از تاجیکستان و از سعودی خالی به دست آورد. اما طوری که دیدید کارشناسی ما میگن که البته در حقیقت دسته ها برابر هستند و دسته منتخب اردن هم حالا که اینجا ما و شما سخن میگوییم در زینه بلند رده‌بندی جهانی است. از این خاطر شما هم مثل ما فکر میکنید که این بازی اساسی دسته ما هست در گروه؟ یعنی نه، برای تیم ما هم هر یک بازی اساسی می شود به فکر من. برای اینکه من اونقدر فرق کلان نمیبینم بین تیم ما، تیم اردن و تیم پاکستان. نسبتا تیم پاکستان ممکن سست‌تر هم باشد، اما من گفتم این مسابقه انتخابی است و در اینجا سست‌تر یا که پرقوت‌تر گفتن ممکن نیست. میدونید که اگر که دسته ما یگان دسته رو سست‌تر فکر کنند، اونها بعد در اون بازی نه اونقدر خوب بازی خواهند کرد. و من گفتنی است که ما در کدام سطحی که با دسته پاکستان بازی کردیم بازی مشکل شده است. دسته هم با دسته جواناشون هم با نوجواناشون وقتی که ما بازی میکردیم یک دسته بسیار مشکل گذار است دسته پاکستان. دسته اردو باشد ما اون رو خوب میدونیم، با اونها چندین بار بازی کردیم و در واقع 1-2-3 سال اخیر اونها یک مثل دسته ما هم جوانان زیاد رو با تیم دعوت کردند و 1-2-3 بازی که از وقت اخیر بازی کرده بودند، آنها نه قدر چی خوب داشتن، اما با کیها بازی کردند؟ آنها با تیم هایی که در امریکا لاتینی بازی میکنند و دیگر تیم هایی که در آفریقا پرقوت هستند با آنها بازی کردند و من گفتم میتونم که بسیار خوب هم کردن که با این تیم های پرقوت بازی کردن. برای تیم ما این خیلی بازی ها نمیرسید. راستی ما بازی های خود را تیم خود را با بازی ها بر دسته‌هایی که در آسیا بازی میکنن با اونها میسنجیم و گفتن ممکن است که نه اونقدر خوب نشون میده که تیم ما در کدام سطح است. انا که بازی انتخابی است، در اینجا باید سطح تیم خود رو نسنجیم. ما فقط باید با فکر غلبه باشیم. اما من فکر دارم که از بازی‌های اخیر و از مشق‌های اخیر و از سخنان سربرامی برمیاد که با دسته ما در همین ساعت وقت تیاری خوب دارد. تشکر زیاد. گفتید که دسته منتخب تاجیکستان با دسته منتخب اردن بازی‌های زیادی گذرانیده است. در حقیقت ما سال 2018 در بازی‌هایی که در روسیه برگزار شد، گروهی ما با در اونجا اردن هم بود و این اردن در این ورزشگاهی که ما حالا حضور داریم با حساب 3-1 توانست که اینجا حالا جدول رو ببینید 3-1 پیروز شود و بعدا در خودی میدانش هم در اردن در شهر عمان با حساب 3-0 هم مغلوب شدیم. اما دو بازی تجربه‌ای که ما در سال 2021 داشتیم با حساب 2-0 مغلوب شدیم و بعدا با حساب 1-0 غلبه کردیم که در اون بازی گل رو علیشیر جلیلو به ثمر رسونید. یعنی ما اونجا دیدیم که قدرت دسته منتخب اردن و تاجیکستان تقریبا برابر است. از بازی‌های تجربه‌ای خلاصه برآوردن مشکل‌تر است، برای اینکه بازی تجربه‌ای است و ما نمی‌دونیم که در حالت دسته اردن کدام بازیگرانی بودند که آیا در کدام سطح بازی می‌کردند، یعنی که اونها تیار بودند برای بازی یا نبودند. ممکن سرمربی یکم بر اونها رو می‌سنجید. اما از حساب همون بازی که من شما یاد آورید وقتی بازی انتخابی چمپیونات جهانی سال 2018 بود، در اونجا من این بازیات خوب یاد دارم و اصلا خطاگی که ما در اونجا کردیم بازیگرای خوب بودن. یگانه مشکلاتی که ما داشتیم این دروازه‌بان بود و اگر شما یاد داشته باشید همون دروازه‌بان برای ما بسیار مشکلات ما آورده بود. برای همین ما اون بازی را نه فقط از حساب دروازه‌بان، من فکر کنم که علیشیر ترچی رو در نظر دارید؟ نه با فکرم وقتی ترچی بود که عزیز بود.
عبدالعزیز محکم هم بود توی چیف هم بودند. خوب اینو با انیق بکنیم با تماشابینان میرسونیم که خطا کنم همون ساعت وقت تیم اون نسبتا پرقوتر بود، اما در همون وقت تیم اردن برای مبارزه برای برآمدن با چمپیون جهان میبود و بسیار تیم پرقوت بود. برای اینکه از ما راستی فکر میکردیم که در میدان خود ما غلبه میکنیم، اما از رفت بازی معلوم شد که همون شخصانی که با تیم دعوت شده بودند، یک دو نفری که از خارجه و دیگر آنها نه قدر خوب بازی کردند و ما دچار باخت شدیم. اما امروز تماما دیگر است. امروز هم حیات تماما دیگر حیات است و از اون حیاتی که در اون بازی بود با فکر از بچه‌های ما قریب که همون کس نمونده است. از اون بچه بازی بله هیچ کس نمونده است، اما در بازی‌های تجربه که ما داشتیم اینجا بچه‌ها هستند. اینها تقریبا 80% فوتبال بازان ما در همین میدان که هستند در همون سال 2021 در آنجا شرکت داشتند. اما در هیئت دسته منتخب اردن آنجا 40% هیئتی که امروز هست در همین جا هم حضور دارند، این فوتبال بازان بازی کردند. خب بیاید یک لحظه باز دوستان گرامی ما توجه میکنیم به بازی‌های آخرینی که این دسته ها برگزار کردند. خب از همه عجیب است که تاجیکستان در این برابر 2 پیروزی در بازی آخر دارد. بر مقابل مالایزیا و سنگاپور از ازبکستان مغلوب شدیم، اما با عمان مساوی بازی کردیم و با همچنین ترکمنستان. یعنی این بازی‌های تاجیکستان نتیجهش بهتر بود. دسته منتخب اردن غیر چشم داشت. در ماه ایون حمد نام مربی خود را عدنان عوض کرد. هرچند عدنان عراقی دسته منتخب اردن را با بازی‌های نهایی جام آسیا برآورد. این مربی که حالا اینجا عمود اومد، عمود در همین بازی‌هایی که در وقتی آخر گذرانید مغلوب شد و تنها توانست که یک بازی را با عراق مساوی انجام دهد. از ایران همچنین با حساب 3-1 شکست خورد. و شما چی فکر میکنید چی باید باشد که مربی رو عوض بکنن وقتی که مربی با جام آسیا برآمد؟ با فکر موجود یک چند عامل هست که سرمربی تیم را عوض میکنه. یعنی که با فکر ما در همون ساعت وقت همون حالتی که دسته گرچند که با جام آسیا رو خط گرفته بود، اما حالت نه قدر خوب داشت و بازی‌های نه قدر خوب نشان میداد. برای همین هم سرمربی عوض کردن. اما در 2-3 بازی که اونها با باخت دچار شدن با دسته آذربایجان بود، با فکر نروژ 2-1 سربیا 3-2 که بله همه سربیا گفتم و بعداً گفتیم دسته ایران که در بازی‌های نزدیکی ماه اکتبر از ایران 3-1 شکست خوردن. بله با فکر من همون ساعت وقت روبراتی فدراسیون اونها با فکر با خلاصه اومده که همون بله 2-2 با عراق یامایکا رو با حساب 2-1 غلبه کردن. تمام دیگر 6-0 از نروژ شکست خوردن. 2-1 من یک گفتنی هستم که بازی‌هایی که رفیقانه هستن و بازی‌هایی که برای سنجیدن دسته است، اون بازی‌ها با بازی‌هایی که برای بازی این انتخابی هستند فرق کلان دارد. یعنی که ممکن همون در همون ساعت وقت سرمربی تیم رو با اون تیار میکرد که با کدام راه با کدام هیئت باید در بازی‌های انتخابی بازی کند. ببینید که ممکن در همون دوام 4-5 بازی که اونها رفیقانه گذروندن هیئت ممکن هر بازی هر خیلی شده باشد، اما در این بازی من فکر دارم که هیئت بهترین خود را آنها حاضر در قسم اول پیشنهاد کردند و باز هم گفتن میخواهم که بازی‌های انتخابی نسبتاً بازی‌های رفیقانه فرق کلان دارد. اینجا آنها تماما دیگه خیلی بازی میکنند. آنها فقط با فکر غلبه آمدن و آنها در فکر هم دارن که ما با دسته تاجیکستان چندین بار هم بازی کردیم و غلبه هم در میدان آنها کردیم. ممکن از همین حساب همین خیلی هم فکر کردم ممکن آنها با بازی که در پیش فقط باشن و در هجوم فقط باشن ممکن همین را کنند. اما چه که با من گفتم وقتی که چه که بچهای ما پیش بازی میکردن و این حیات نوی که بازی میکرد تماما دیگر است و بازی ما تماما دیگر خیلی رسم دارد، دیگر خیلی اصول هم بازی میکنیم. و من فکر دارم که سرمربی گرچند که سرمربی اونها بازی ما رو با فکرم چند بازی که ما آخر کردن بسیار خوب و مخته است، اما با فکرم سرمربی ما هم چه که میگویند بسیار پرقوت است. باید او هم باید دسته اردن رو خوب داند و باید بچه‌ها رو هم تو همون درجه تیار کند که در این بازی ما غلبه کنیم. برای اینکه با این قدر مخلصان ما داریم، این مخلصی که فوتبال دوست می‌دارن، ما باید حتما غلبه کنیم. حتما. شما یعنی گفتنی هست که ما شکلی بازی از
ҳимоя ба ҳуҷумро пеша мекунем ва дастаи мунтахаби урдун бошад якбора ба ҳуҷум пеш меравад. Не, ман аз че ки ман ҳаятро нигоҳ кардам, аз ҳисоби ҳаят сармураббӣ ба фикрам бозиро ба фикри дар ҳуҷум буданро кардааст. Яъне ки мо ба пеш зиёдтар дар пеш ҳаракат зиёдтар мекунем, барои он ки ман агар ки мо дар ду қисми бозӣ ки мо аз қафо бозӣ кунем, ман маънои ин корро намефаҳмам, барои он ки дастаи урду на он дастаи пурқуввати ҳаст ба мисли ҷопон ё ки ба мисли австралия ё ки ба мисли эрон ки мо аз қафо бозӣ кунем, баъд ҳуҷум карда баъд чӣ кунем. Не, мо метавонем ки баробари онҳо. Ман мегӯям агар ки бачаҳо бо ҳамон бозие ки дар ҳамин бозиҳои охир ки бозӣ кардан, агар бо ҳамон хелхоҳиш бозӣ кунанд, бо он рафторе ки онҳо мекунанд, агар бозӣ кунанд, ман фикр дорам мо бояд баробари урдун ва аз онҳо хубтар ҳам бозӣ кунем бояд. хуб, биёд чун гуфтед шумо ҳайат, ман инҷо ба ҳайати дастаи мунтахаби урдун таваҷҷӯҳ кардам. бо ҳайати дастаи мунтахаби урдун ки дар муқобили дастаи мунтахаби эрон бозӣ карда буданд, бо ҳисоби 3-1 мағлуб шуданд. инҷо ҳоло 7 нафар аз ҳамон ҳайат ҳаст. танҳо бубинед ки 4 нафар иваз шуданд. ин ҳам бошад дар хати дифоъ равадбеҳ 1 нафар баромадааст, инчунин риҷоӣ аёд ҳасан баромадааст ва ҳамчунин салим маҳмуд алайн. инҳо нафароне ҳастанд ки берун аз бозӣ бо ҷумҳурии исломии Эрон дар инҷо бозӣ мекунанд. яъне агар ҳамин тартиб бошад, хати мудофиаи дастаи мунтахаби урдун на он қадар пурқувват аст. бале, дуруст гуфтед, яъне ки аз ҳамон 7 нафаре ки дар ҳаят монданд, агар мо настар ва фикртар фикр кунем, ба фикри ман сармурабби даста дар ҳамин соату вақт ҳамин 7 нафаре ки дар бозӣ бо Эрон бозӣ карданд, ҳамонҳоро дар ҳайати асосӣ мебинад, яъне ки аз онҳо зиёдтар боварӣ дорад. ман мегӯям ки вақте ки бозии рафиқона ин як аст, вақте ки бозӣ баъд бозиҳои интихобӣ мешавад, тамоман сатҳи дигар бозиҳо аст ва барои ҳамин ҳам мо метавонем ки аз ин 7 бозигар ки бо дастаи Эрон бозӣ карданд, тамоман дигар бозиро мебинем ҳамин рӯз, барои он ки дар ин вақт аз фосилаи вақте ки аз бозии рафиқона буд то ҳозир онҳо боз тайёрӣ хубтар ва настар диданд ва ман фикр дорам ки ҳозир дар ин бозӣ зиёдтар онҳо кӯшиш мекунанд ки дар ин бозӣ дар майдони мо ғалаба кунанд, барои он ки дар охир ҳар як холе ки дастаҳо ба худ мекунанд, онҳо дар охир барои ҳисоб кардани холҳо бисёр лозим мешаванд ва барои ҳамин ман фикр дорам ки бояд тими мо имрӯз дучанд бозӣ кунад ва зиёдтар. Тими урдун тими бисёр бақувват аст. ман гуфта наметавонам ки онҳо заифтар ҳастанд, барои он ки дар бозиҳои охир бисёр заиф бозӣ карданд. Не, онҳо пурқувват ҳастанд. ҳозир шумо дар бозӣ мебинед, онҳо ҳарос надоранд аз ҳариф. ман бозии онҳо тамошо кардам ва гарчанде ки бозиҳои охири онҳо он қадар хуб ҳам набуд, аммо дар бозиҳое ки че ки сармурабби даста гуфтааст, онҳо дар тими моро ҳурмат мекунанд, аммо кӯшиш мекунанд ки дар ин бозӣ ғалаба кунанд. ташаккур. ин суханҳои шуморо сармураббии дастаи мунтахаби урдун Амута ҳам ҳамин гуфт ки бисёр як дастае ҳаст ки аз чӣ гуфтам ки аз 4 гурӯҳи аз дарвозабон оғоз карда хати дифоъ ва хати миёна ва хати ҳуҷуми Тоҷикистонро хеле таъриф кард. дар ҳайати дастаи мунтахаби урдун бубинед ки 4 нафар аз Файсалӣ, шумо хуб медонед, 4 нафари дигар аз Алваҳдод, инҳо дар лиги чемпионҳо ҳам бозӣ карданд ва ҳамин тариқ ин даста 7 нафар бозигарони легионер дорад, яъне ки онҳое ки дар хориҷи кишвар бозӣ мекунанд. аз ҷумла Мусо Атамарӣ, инро хуб медонед ки дар Монпеле Фаронса бозӣ мекунад. Ясан Ан-Наймат, Ал-Аҳли Қатар, Али Улвон Аш-Шамол, Нур Равадбеҳ, Селангори Малайзия, Ясан Ал-Араб аз Селангор, Муҳаммад Абу Ҳошим Ал-Аҳади Лубнон ва Язид Абу Яҳьё, ин аз Ҷабалайни Арабистони Саудӣ ки дар лиги якум бозӣ мекунад. ман ба шумо гуфтанӣ будам ки Мусо Атамариро шумо хуб медонед. аз ҳама гаронарзиш варзигаре ки дар ин ҷо ҳаст, маҳз ҳамин аст. 5.5 миллион евро арзиш дорад ва бисёр кӯшиш мекунад ки дар майдони ҷаримавӣ ё ки назди дарвоза худро афтонад. шумо дидед? бале, худро афтондани мешавад. 2 корти зардам дар ин бора гирифтааст, вале дар бозие ки бо Ироқ буд, ин чиз ҳис шуд. шумо фикр намекардед ки имрӯз ҳамин гуна бозӣ мекунад? бале, вай зиёдтар замин ва хоб мекунад ба фикри ман, барое ки вақте ки ҳамлавар
با این کار مشغول است او همین کارو کردن هم میگیرد با آینده. من فکر دارم که بسیار در زمین میافتد بسیارتر همه خیلی حرکت‌ها میکنند و مثلا که شما وقتی حیات تیم اردن رو گفتید که در اون حیات بسیار لیگیانر رو بازی میکنند اما من گفتم میتونم که لیگیانرها نه اونقدر رول کلان برای بازی میکنند برای هر یک تیم و تیم ملی ما هم لیگیانر هستن اما من مثال آوردم میتونم بازی دسته استقلال رو با دسته النصر که تیم النصر چه شما میدونید چه بازیگرای بزرگ داشتن اما دسته استقلال در دام 65 دقیقه برابر تیم النصر بازی کرد برابر بازی کرد و بسیار زیبا هم بازی کرد برای همین من گفتم میتونم که از هر یک بازیگر اگرچه نو بسته که از کجا است و در کجا بازی میکنه در خارجه بازی میکنه یا که بازیگر که در چمپیونات ما است از هر یک بازیگر وابسته است که اونها چه بازی میکنن من مثال میارم رستم یتیموف و در تاجیکستان بازی از دسته استقلال بازی میکنه اما ببینید که در کدام سطح بازی میکنند یعنی که ما امید ما هم از رستم است من فکر دارم که رستم و دیگر بازیگرانی که با میدونید روزهای اخیر وحدت خانونوف ایهات پرسپولیس مقابل استقلال بازی کرد و یک از بازیگران بهترین بود بعد از بازی با استقلال او را در تیم پرسپولیس در همه بازی و همچون بازیگر اصلی دعوت میکنن بازی میمونن این معنی آن را دارد که بازیگران تیم ما هم پرقوت هستند اما بعد از تیم اردن نهاراسیم و در میدان خود باید حتما بازی خوب نشون دهیم پیش از اون که ما شما اینجا اومدیم سرمربی دسته منتخب تاجیکستان را دیدیم و او گفت که منوچهر سفروف جراحت دارد و در بازی شرکت نمی‌ورزد اما من می‌بینم که اینجا منوچهر سفروف در پروتکلی که در دست ما هست حضور دارد چی فکر دارید اگر منوچهر نبودنش تا کدام درجه میتواند که اینجا برای دسته ما خطرناک باشد نه خطرناک نیست منوچهر سفروف من میدونم او را همچون بازیگر او یک چه گپ زنم مرد هست مرد یعنی که او از نمی‌هراسد از بازی و برای بازی خود را تماما با بازی همه خود رو میتید برای بازی که در این بازی ما غلبه کنیم من فکر دارم از همین خصلتش نگاه کرده سرمربی رو گرچه که او جراحی هم داشته باشد با تیم در حد اصلی موند و برای همین مشکلی نداره اگر باید همون جراحیش اگر بسیار مشکلی تیاد اگر او رو عوض میکنن و باز هستن بازیگرانی که اینجا باز همون چی رو او رو عوض کنند و موقع او رو مستحکم کنند شما فکر نمیکنید که سرمربی دسته منتخب اردن خطا کردنش ممکن است زیرا که در دسته منتخب تاجیکستان در دو بازی اخیر هم با مالایزیا و هم با سنگاپور بچه‌های یاش جوان بازی کردند ولی بازی بسیار زیبا سرعتناک نشون دادند بله وای ممکن است سرمربی تیم اردن حیران شده باشه که برای چی در بازی‌هایی که رفیقانه آخران بودند یک تیم بود و در حیات اساسی دسته پاشش بازیگر هست که در حیات اساسی در اون بازی رفیقانه نبودند ولی او ممکن در حیات هم باشد اما من فکر دارم که اگر سرمربی بسیار کسبی باشد و خوب داند او همه بازی رو تماشا کرده است هم بازی استقلال رو تماشا کرده است هم بازی تیم ملی ما رو تماشا کرده و بسیار خوب میدونه بازیگران استقلال رو که در تیم ملی بازی میکنند و ممکن یگان کمتر خطا هم کند اما من فکر دارم که در دوام بازی اما خطای خود رو ممکن اصلاح هم کند به هر حال در خط مدافع بسیار بچه‌هایی که جوان بودند از جمله خیلایف خوب برآمد خود رو نشون داد اینچنین دیگر فوتبال بازیکنانی که بودند زهیر جورابویف امیربک جورابویف تماما بازی رو به خود گرفت با یک مثلا مابین دسته ما چگونه پرقوت شد امروز خوب امیربک جورابویف در بازی هست خوب در مرکز چه می‌بینیم علیشیر جلیلوف بازی می‌کند یعنی اینا میتوانند اینجا باز پرویز جان عمربایف دیروز در مصاحبه با ما گفت که ما فقط یک وظیفه داریم غلبه کردن 3 امتیاز گرفتن بله من حیاتی که از سرمربی تیم ما انتخاب کرده است این چه که روسی میگن اپتیمال واریانت این حیاتی که مکملی که با از همه بازیگران بهترینی که در همین ساعت وقت هستن آنها را انتخاب کرده است و بعد سربانی دسته احتم نظر و سربانی میکنند و دسته و دیگر بازیگران باشد آنها در همین ساعت وقت تئوری آنها در سطح بلند است
онҳо дар бозиҳои ҳам аз тими Истиқлол ва ҳам аз тими миллии худмон дар бозии рафиқона исбот карданд ки онҳо дар ҳамин соату вақт аз дигарон ҳам хубтар тайёр ҳастанд ва барои ҳаминам фикр дорам ки бози тими мо тими чӣ ҷудо шудааст бисёр тими пурқуввате ки барои ҳамин рӯз бозӣ тайёр аст. خب به هر حال با اینجا هیئت اردو رو ببینید پیش از این هیئت دسته منتخب تاجیکستان رو نشون دادن اونجا هیئت رو بیاید یک بار نامبر کنیم که کیا هستن رستم یتیموف ظهیر جورابویف منوچهر سفرов وحدت حنونوف پرویز جان عمربویف امیربek جورابویف رستم سویروف علیشیر جلیلوف خوب احمدونی کمالوف احسان پنجشنبه و احتم نظروف خب آخرین انتقادایی بودن درباره بعضی بازیگران اگر شما دیده باشد بار اول در تاریخ فوتبال تاجیکستان فدراسیون فوتبال تاجیکستان یک سهمیه رو یک یک لایحه نوی رو ایجاد کرد که سرمربی رو به نزد روزنامه‌نگاران و همچنین بلاگرها مشهور است بلاگرها اونایی که صفحه‌های رسمی خود در صفحه‌های اجتماعی دارند آنها را جلب کرد اونجا انتقادها خیلی زیاد بودند اما شگرد درباره مثلا دعوت شده بعضی بازیگرانی که مثلا کم بازی کردن در هیئت دسته‌شون اما در هیئت دسته منتخب قرار دارند سخن‌های خیلی زیاد هم گفت این در این باره نظر شما چگونه است از این هیئتی که والا ما می‌بینیم خب درباره هیئت گویم احتیاطی این دسته ما چیزی نگفتیم اما بازیگرانی هستند که در حقیقت در هیئت دسته هاشون بازی نکردند. بله راستی همون شما درباره که اقدام فدراسیون فوتبال گفتید راستی با فکر من از این اقدام از هم خرسند همون سرمربی تیم ملی میباشد برای اینکه او دوست می‌دارد صحبت کردن رو و در صحبت افسوس که من نبودم من دیر خبر یافتم اما اگر که سوال درباره همون دیگر بچه‌هایی که با تیم دعوت نمیشن و بسیار بچه‌هایی که در تیم بازی میکنن اونها از حساب کم داشتن وقت در تیم در دسته‌هایشون اگر یگان کس اگر که سوال هم داده باشد من اگر می‌بودم من همین سوال ممکن میدادم برای چی برای که هستم بازیگرانی که بعد از مشکلاتی که در فوتبال ما یک مشکلی بود که بسیار بازیگرانی که برای تیم ملی ما اونها را تیار کرده بودیم و بسیار بازیگر خوب هم بودن اما از بسیار سبب‌های یک اخلاقی نادرست آنها از فوتبال رانده شدند و در همین حالت یک واکوم پیدا شد که بازیگرانی که جوان یک بار همون بازیگران خوبی که هستند سین و سالش کمتر کلانتر و بعداً دیگر بازیگران بودن آنها از فوتبال رانده شدند و مجبور شدیم که بازیگران سین سال کمتر کلانتر و جوانان رو به تیم دعوت کنند اما بودن بازیگرانی هستند که اگرچه که سین سالش کلانتر باشد آنها میتوانستند که برای با تیم ملی یاری رسانند و مثل دورانجان ارگاشف خیلی باشد نباشد او در تیم خودش در تیم بنیادکار بهترین بازیگر است و در همین ساعت و وقت میتونست که برای در همون کسب قفای تیم ما رو یعنی که همون چه که میگم محافظت تیم ما رو مستحکم‌تر کند فتولو هم در همین سن سال چندین دو سه سال شد که در سطح بالا بازی میکرد من فکر کردم او برای چی قدر کوشش میکند هر یک فوتبال باز کوشش دارد که بازی کند و با تیم ملی دعوت شد گرچه که سن سالش کلان هم باشد او اصلا کوشش او برای با تیم ملی دعوت شدن بود اما خیلی دعوت نشد سرمربی زیادتر همین جوانان رو ببیند که باید در قسم احتیاطی باشند در ذخیره باشند ممکن بعدتر آنها در کار شوند برای تیم ملی اما همین ساعت و وقت برای تیم ما از هیئت از ذخیروی همگی 4 یا 5 نفر بازیگران هستند که میتونن که دیگر بازیگران ما رو عوض کنند. در حقیقت شما درست میگید آینده فوتبال از جوانان است جوانانی که در هیئت تیم بودند و به بازیگران استقلال بودند آنها هم در حقیقت ارزشمندانه بازی کردن بهتر بازی کردن خیلی زیبا بازی کردن و ما مفتون شدیم اصلا دیگر من از شما پرسیدنی بودم که امروز تا کدام درجه رستم سویروف میتواند که وظیفه از همه مسئولیتناک رو در خط پیش چون میبینم که ما با یک حمله‌گر بازی میکنیم اجرا کند یک حمله‌گر برای در خانه‌های بازی‌های خانگی اشتراک کردن کم نیست در هیئت دسته نه اصلا من فکر ندارم که باید امروز ما یک حمله‌گر داشته باشیم من فکر دارم که باید از دو طرف دیگر هم نیم محافظه‌گران باید به هجوم گذارن با فکر من زیادتر رستم سویروف من چی گفتم میتونم خیلی وقت چی بودنش رو در بازی چمپیونات ازبکستان در لیگ یکم ازبکستان نشان داد یعنی که همچون یک از شوزن‌های بهترین او حساب می‌خورد و تیم او با لیگ ازبکستان رو خط گرفت و او من همچون شاگرد ما او رو خوب می‌دونم و می‌دونم اگر که با او یک
партофти насб кунӣ ӯ ҳатман он партофтро ба гол оварда месад. Шумо агар диёд дошта бошед бозӣ бо рафиқона аз тими миллӣ бозӣ кард, як партоф аз Хайлоев буд ки ӯ тӯбро як ба як баромада гол зад. Чӣ зебо зад. Ба ӯ як партофти хуб дар кор ва тамом. ин корро пештар дар тими 17-солаи мо бозигароне буданд ки ба мисли Нидоёр, ба мисли Шӯрат, Забида, онҳо бисёр партофтои хуб доштанд ва Рустамро бисёр хуб мехонданд. Дар ин тими мо ҳамин хел бозигаро 4-5 нафар ҳастанд. Яъне ки ин Умарбоев, Амирбек, ин Эҳсон ҳастак, ин Алишер Ҷалилов аст ва ин Парвиз Умарбоев. Агар ӯро хуб хонанд, агар мо метавонем ки аз ҳисоби як Рустам имрӯз бозии хуб ва ғалаба ҳам кунем. албатта мо умедвор ҳастем ки Манучер Ҷалилов шифо меёбад ва инҷо ҳоло мо дӯстони гиромӣ лаҳзае ба рахткан ё худ хонаи либосивазкунӣ футболбозон либоспӯшиашон таваҷҷӯҳ мекунем ва дастаи мунтахаби Тоҷикистон имрӯз бо пироҳанҳои сафед дар майдон ҳунарнамоӣ мекунад ва инҷо тавре мебинед мо чӣ дар бораи Манучер гуфтем вақтҳои охир Манучер аз футболи мо хеле дур рафт, вале бо умеди он ки ӯ шифо меёбад ва ба футбол бармегардад, боз инҷо мо кӯшиш мекунем ки дигар футболбозон аз пайи Манучер раванд ва голҳои бештар зананд. Ман рости гуфтан мехостам ки ҳамин соату вақт дар футболи мо Манучер Ҷалилов яке аз беҳтарин ҳамлаварони мо ҳисоб мехӯрад. Ман рости дар вақти набудани ӯ инро ман ҳис кардам. Яъне ки дар вақте ки ӯ буд ва фақат дар ҳар бозӣ 2-3 гол мезад, мо он қадар писанд намекардем, мегуфтем хай ин кораш аст. Осон аст, яъне осон аст чӣ Тоҷикистон. Ана вақте ки набуд дар бозӣ бо Истиқлол ин бисёр эҳсос мешуд ки нест ҳамин Манучер нест дар пеш ва голҳо ҳам нестанд. Бо як сибая он қадар кор пеш нарафт, аммо ман фикр дорам ки Манучер шифо меёбад ва дар бозиҳои наздик мухлисони худро яъне моро хурсанд мекунад. Хуб, омадани футболбозони мо аст, ҳоло боз манзури мо гардид ва тавре мебинем имрӯз чӣ шумо гуфтед рӯзе ҳаст ки бисёр рӯзи муҳим, рӯзи ҷолиб ҳам барои футбол, ҳам барои иду тантанаҳое ки инҷо ҳастанд, ҳамаро мо муборакбод мегӯем бо ҳамин оғози футбол, бо зодрӯзҳо, бо дигар навгониҳое ки дар Тоҷикистон мешаванд. Чун ба ман нишон медиҳанд ҳоло инҷо футболбозони дастаи Истиқлол чун вориди ин вориди пеш аз яъне омаданашон ба инҷо ин лаҳзаҳо ба мо нишон дода мешавад ва шегирд ҳам сухан мегӯяд. It was a little unlucky. There was a little unlucky. There was a small injury, but we hope he can play. We hope he can warm up, and after that we will decide if he can play and starting in the first 11. But this can happen also in the last training. So we are not really happy with the last training, but this is sometimes happens. омадагии охирин даста чунин буд ки Манучер Сафаров яке аз ҳимоятгарони канорӣ кани анқадр бадошт ва дар охирин тамринҳо маълум хоҳад шуд ки дар ҳайати асосӣ бозӣ хоҳад кард ё ин ки не. Албатта ин футбол аст, чунин чизҳоро мунтазир шудан мумкин аст. Okay, thank you very much and best of luck. I wish everybody here in Tajikistan, also all the spectators, a good game, and thank you very much for everything perfect to make today. Rahmat Tajikistan. Goodbye. من با تمام مخلصان با بازی خوب را تمام دارم. خب دوستان گرامی، اکنون طور به ما حالا باز اطلاع میدهند که ما اینجا میتوانیم یک لحظه سرمربی دسته منتخب اردن رو هم بشنویم. اگر همینجور باشد ما حالا باز در افیر باقی میمونیم، اگر نه پس بله در حقیقت حالا میگن که ما باید یک لحظه ایستیم. اما اینجا دوستان گرامی من میخوام حالا اینجا نوار بردارانمون نشون دهند. ببینید این چقدر مخلصان اینجا جمع اومدن در حالی که ما حالا سخن میگفتیم و صدای بلندی آنها رو میشنویم. آنها مشتاق فوتبالند به کدام خاطر؟ با همون خاطری که دسته منتخب تاجیکستان همگی در دوره شگرد دو بازی در تاجیکستان گذاشته است و خلاص. با دسته منتخب روسیه یک بازی گذروندیم و بسیار هم پتر شگرد میگه که بسیار هم خوب شد که من بار اول بازی رسمی رو در دوشنبه بگذارم. تا حال من ندیدم که مخلصان ما چگونه خوب مخلصی بکنند. این لحظه ها دوستان گرامی دسته منتخب اردن وارد ورزشگاه میشود. این لحظه هایی که هستند که همیشه پیش از آغاز رقابت ها نشان داده میشوند برای خروج هم این
گزارش اولیه بازی که در تاجیکستان میشود پخش میگردد. الکی یک بازی انجام یافت. استرالیا در میدانش بنگلادش رو مغلوب کرد 7-0. Do you have any injuries in this match? Yes, the last training was just normal because most of the work was made before arriving at Tajikistan. I think that everybody is ready for this important game except two players. We will miss two players, one in defense and one in attack. خب البته بسیاری آمادگی مهمی داشته این قبل از آمدن به دوشنبه برگزار گردید و برای ما آمادگی های آخرین خیلی هم خوب هم پستر گردید. بچه‌ها برای این بازی مهم آماده هستند و باید اشاره نمایم که دو نفر اساسی در هیئت نیستند، یکی در خط حمایت و دیگری باشد در خط حمله. در این لحظه ها ما سخن رو به شورای همون بابا خلمروزاده که در استودیو ما رو انتظار هستند با اون کس میدیم و بعدی بازی برمیگردیم در همین استودیو و درباره این بازی که جمع بحث بشود خواهیم گفت.